داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، يۇقىرىقى خەۋەرنىڭ. لېكىن ئامېرىكىنىڭ ئەدلىيە مىنىستىرلىكى خۇاۋېي شىركىتىنىڭ ئامېرىكىنىڭ ئىراننى ئېمبارگو قىلىش سىياسىتىگە خىلاپلىق قىلغانلىقىنى تەكشۈرۈۋاتىدۇ. مەبلەغ سالغۇچىلار ئەنسىرەۋاتىدۇ. ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت ۋەكىللىرى 20 دۆلەت گۇرۇھى يىغىنى مەزگىلىدە سۆھبەتلەشكەندىن كېيىن، ئىككى تەرەپ بۇ سۆھبەت توغرىسىدا ئېلان قىلىنغان خەۋەرلەر بىر-بىرىگە تۈپتىن ئوخشىماي قالدى. پىرېزىدېنت ترامپ ھەپتىنىڭ 3-كۈنى تىۋىتتېردا ئارقا-ئارقىدىن پىكىر قالدۇرۇپ مۇنداق كۆرسەتتى: تولا ئاق كۆڭۈللۈكلا ئەمەس، قانداقتۇر بىر مەن ئىشىنىمەنكى، رەئىس شى جىنپىڭ بىلەن مەن ئۇزۇن داۋاملاشقان تارىخىي خاراكتېرلىك سۆھبەت ھېسابلانغان ۋە ئىجرا بولۇشىنى ئۈمىد قىلغان ھەر بىر سۆز، ھەر بىر سۆز، شى جىنپىڭ سۆزلىگەن ھەر بىر سۆز ئەستايىدىل سۆزلەنگەن سۆزلەر ئىدى. سۆھبەت جەريانىدا رەئىس شى جىنپىڭ ئەستايىدىل سۆزلىدى، دەيدۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى. لېكىن بېيجىڭ قايسى دەرىجىدە ئامېرىكىنىڭ تەلەپلىرىنى قاندۇرۇشقا تەييارلىق قىلدى؟ بۇ تەرەپ تېخى ئوچۇق ئەمەس. شۇنداق بولسىمۇ، ناۋارو مۇنداق ئېتىراپ قىلدى: بۇ تەلەپلەر جۇڭگودىن ئىقتىساد قۇرۇلما شەكلىنى ئۇزۇل-كېسىل ئۆزگەرتىشنى تەلەپ قىلىشقا باراۋەر. دېمەك، بۇ يەردە ئىقتىسادنىڭ قۇرۇلما شەكلى جۇڭگودا سىياسەتنىڭ قۇرۇلما شەكلىگە باغلىنىشلىق. جۇڭگودا سىياسەتنىڭ قۇرۇلما شەكلى ئىقتىسادنىڭ قۇرۇلما شەكلىگە باغلىنىشقا مۇناسىۋەت، باغلىنىشلىق ياكى مۇناسىۋەتلىك. مۇشۇ ئەھۋالدا بىرىنى ئىسلاھ قىلىپ، بىرسىنى قويۇپ قويۇشقا بولمايدۇ. مەسىلەن، 1985-يىلى رۇسىيەنىڭ سابىق ئەمەلدارى گورباچېف ۋاقتىدا پارتىيەنىڭ سېكرېتارى ئىدى. ئۇ قايتا قۇرۇش دېدى، ئىشنى ئەۋۋەل سىياسەت ساھەسىدىكى ئىسلاھاتتىن باشلىدى. 1980-يىلى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ، دېڭ شياۋپىڭ، كەچۈرۈڭلار. دېڭ شياۋپىڭ ئىسلاھات دېدى، ئىشنى ئەۋۋەل ئىقتىسادتىن باشلىدى. سىياسەت ساھەسىنى قويۇپ بېرىشكە جۈرئەت قىلالمىدى. بۈگۈن شۇڭا جۇڭگودا ئىقتىسادنىڭ تەرەققىياتى بوغۇلۇپ قالدى. راستىنى ئېيتقاندا بوغۇلۇپ قالدى. دېموكراتىك سىياسەت، دېموكراتىك سىياسىي مۇھىت بولمىسا، بۇنداق زېمىندا، بۇنداق دۆلەتتە ئىقتىسادنىڭ تەرەققىي قىلىشىنى تەسەۋۋۇر قىلىش ئارتۇقچە بىر ئىش. شۇڭا بۇ يەردە پېتېر ناۋارو نېمە دەيدۇ؟ جۇڭگودىن ئىقتىساد قۇرۇلما شەكلىنى ئۇزۇل-كېسىل ئۆزگەرتىشنى تەلەپ قىلىش. بۇ ئەمەلىيەتتە نېگىزلىك ئۆزگىرىش دېگەن يۇقىرىدا ئېيتتۇق، سىياسىي ئىسلاھات، سىياسىي تۈزۈمنىمۇ ئۆزگەرتىش. قاتتىق گەپ دەيمۇ، ۋەتەنداش؟ بەك ئېغىر گەپ، سىز بىزگە ئاددىي تۇيۇلىدۇ بۇ، چۈنكى بىزنىڭ ئالدىمىزغا كەلگەن ئىشلار ئەمەس. بۇ ھازىر نەزەرىيە ئاساسى، ئىدېئولوگىيە ئاساسى كېتىۋاتقان گەپتەك كۆرۈندى سىزگە. ئەگەر شۇ دەۋرگە شۇنداق كىرىپ كېلىدىغان بولسا، بۇ جۇڭگو ئۈچۈن ئەمەس، پۈتۈن دۇنيا ئۈچۈن قالتىس ئىش. ئىككىنچى سوۋېتلارنىڭ تەقدىرىنى كۆرۈۋېلىشىڭىز مۇمكىن، ۋەتەنداش. پېتېر ناۋارو مۇنداق كۆرسەتتى. شۇنداق، ئۇلار جۇڭگو ئۆزگىرىشى كېرەك. بۇ ئۆزگىرىش ئۇلار، يەنى ھۆكۈمەت تەرەپ، پۇقرالار ئارىسىدا ئابرۇيىنى چۈشۈرۈۋالىدۇ دېگەندىن دېرەك بەرمەيدۇ. ئەمەلىيەتتە ئۇلار خەلقى، جۇڭگو خەلقى بۇنداق ئۆزگىرىشنى قارشى ئالىدۇ ھەم قوللايدۇ. مۇبادا تېخىمۇ دېموكراتلاشقان بىر بازار بولىدىغان بولسا، ھازىر باشتا دېدۇققۇ، بولىدىغان بولسا، بۇنىڭ ئۆزىلا جۇڭگو خەلقىگە ياخشى ئىش بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ كۆز قاراشلار، پېتېر ناۋارونىڭ كۆز قاراشلىرى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جون بولتوننىڭ سۆزلىرى بىلەن ئوخشاش دېيىشكە بولىدۇ. دىققەت قىلىڭ، مۇشۇ يەردە بىر نازۇك جۈملىگە كېلىمىز، ۋەتەنداش. سىزنىڭ تەقدىرىڭىز ئۇيغۇر مىللىتىنىڭ ھازىرقى تەقدىرىگە مۇناسىۋەتلىك گەپلەر بار، ۋەتەنداش. ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 12-ئاينىڭ 5-كۈنى دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جون بولتون ئامېرىكا مەملىكەتلىك رادىيو ئىستانسىسى مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا سۆھبەت بايان قىلىپ مۇنداق كۆرسەتتى. سودا سۆھبىتى ئۇلارنىڭ، يەنى جۇڭگونىڭ سىياسىي قۇرۇلمىسىغا يوشۇرۇن ۋە چوڭقۇر تەسىر كۆرسىتىدۇ. نېمە دېدۇق؟ پېتېر ناۋارونىڭ گېپى بىلەن ھازىر بىخەتەرلىك، دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جون بالتون ئەپەندىنىڭ سۆزى بىر يەردىن چىقتى. پېتېر ناۋارو دېدىكى، ئىقتىساد قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش ھاسىل قىلىش. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جون بالتون بۇ يەردە دېدىكى، سىياسەت ساھەسىگە چوڭقۇر تەسىر كۆرسىتىدۇ جۇڭگودىكى ئۆزگىرىش. جۇڭگو ئەمەلدارلىرى ئىقتىساد ۋە سىياسىي تۈزۈمنى ئۆزگەرتىشنى خالايدىغانلىقى توغرىسىدا بىر نېمە دېمىدى. خەۋەرگە قويۇلغان ماۋزۇ جۇمۇ مۇشۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى مارك ۋورنېر ھەپتىنىڭ 4-كۈنى تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ مۇنداق كۆرسەتتى: يېتەرلىك پاكىتلار ئىسپاتلىدىكى، جۇڭگونىڭ ھەر قانداق بىر شىركىتى جۇڭگو ھۆكۈمىتى ۋە كومپارتىيەدىن مۇستەقىل ياكى مۇستەسنا مەۋجۇت بولۇپ تۇرالمايدۇ. جۇڭگو ھۆكۈمىتى ۋە جۇڭگو ھەر بىر تەرەپلەر ئۇچۇرۇپ ماختىغان، جۇڭگو ھۆكۈمىتى ۋە ھەربىي تەرەپ ئۇچۇرۇپ ماختىغان خۇاۋېي شىركىتى ھەم جۇڭگو كومپارتىيىسىنىڭ رەھبەرلىكىدىن ئايرىلىپ، مۇستەقىل مەۋجۇت بولۇپ تۇرالمايدۇ. پىرېزىدېنت ترامپنىڭ ھەقىقىي مەقسىتى سودا سۆھبىتى ئۆتكۈزۈشلا ئەمەس. بۇ خەۋەرنى كېلەر ھەپتە تەييارلايمىز، لېكىن جون بالتون بىلەن پېتېر ناۋارونىڭ سۆزىنىڭ ئوخشاش چىققانلىقى مۇناسىۋەتلىك ھالدا پىرېزىدېنت ترامپ نېمە دېدى ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ؟ بۇنى قوشۇپ سىلەرگە يوللايمىز. ماۋزۇلۇق ماقالە 12-ئاينىڭ 7-كۈنى جۇڭگو نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتورى تۇڭ فاڭ. بۇ ماقالىنىڭ ئەڭ ئاخىرقى بىر جۈملىسىگە دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپنىڭ ئۆزىنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، ئەڭ ئاخىرى ئىمزالىنىدىغان كېلىشىم 142 تۈرلۈك مەسىلىنى ھەل قىلىدۇ. يەنە بىر خەۋەردە 150 تۈرلۈك دېيىلگەن، بۇ يەردە پىرېزىدېنت ترامپنىڭ ئۆزىدىن ئاغزىدىن چىققان 142 تۈرلۈك مەسىلىنى ھەل قىلىدۇ. بۇ مەسىلىلەر بۇ يەردىكىدەك ھەممىسى جۇڭگو كومپارتىيىسىنىڭ ھاكىمىيەت يۈرگۈزۈش ئاساسلىرى ئۈستىگە بېرىپ چېتىلىدۇ. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ ھازىر ئەمدى بىز خۇلاسىلاپ، مۇشۇ گەپلەرنى ھەممە خۇلاسە سۆزلەرنى خۇلاسىلاپ، پىرېزىدېنت ترامپنىڭ سۆزىگە مەركەزلەشتۇق. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ نۆۋەتتىكى ھۆكۈمىتى، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىنىڭ نېگىزىنى مۇشۇ بىر جۈملىدە كۆرۈۋېلىڭ. ھۆرمەتلىك ۋەتەنداش، نېمە دەيدۇ؟ 142 تۈرلۈك مەسىلىنى ھەل قىلىدۇ. بۇ مەسىلىلەر گويا دېگۈدەك ھەممىسى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھاكىمىيەت يۈرگۈزۈش ئاساسلىرى ئۈستىگە بېرىپ چېتىلىدۇ. شۇڭا مەبلەغ سالغۇچىلارنىڭ، مەبلەغ سېلىنىدىغان بازارنىڭ كەلگۈسى مەنزىرىسىدىن ئەنسىرەشلىرىدىن ئەجەبلەنگىلى بولمايدۇ. ئاخىرقى جۈملە بۇ خەۋەر يازغۇچىنىڭ. پىرېزىدېنت ترامپ نېمە دېدى؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھاكىمىيەت يۈرگۈزۈش ئاساسلىرى ئۈستىگە بېرىپ چېتىلىدۇ. قانداق گەپكەن، ھۆرمەتلىك ۋەتەنداش؟